سلام كبرت تخطتلتي نحجاب استدالة وزيناتات وصيت مرجع كينيا مغلاصو إيرترا توكلا غانتا فرنسا مخادا معرب تግራይ ተቃውሞ መክያዱ ኣብ ሱዳን ሓያል ዝናብ ዘስዓቦ ሓደጋ መገጣሙ ርእሰ ሊቃነ ጳጳሳት ካቶሊካዊት ቤተክርስቲያን ፍራንሲስ ብዛዕባ ሶማል መግለጽ መሃቡን ካልእን ዘጠቃለለ ክኸውን እዩ ኣብዛ ቻናል ድማ ናይ ወትር ተኸታተልትና ምዃን ሰብስክራይብ ክትገብሩን ናተናይ ደወል ምልክት ክትጥውቁን ብኽብሪ ይዕድመኩም دحرنا شدشت معلتات تثبيت تغلص وصيت بريزيدنتاو مرجع كينيا بعوت ويليام روتو كمستودع ابو ومبر كوميشن مرجع بوقع افليتو مكتل بريزيدنت خوينا خغلغل صنحه ويليام روتو سامويل 50.5 ميتاوي دمص بمركابي تعويت زلا ابو ومبر نايت كوميشن وفالا تشبوكاتي ابز غلص وصيت مرجع قند تقناقني زخنا رايلا اودينغا بوغانو 48.5 ميتاوي كم زرخبه غليصو سنه سرعات منغار نايتن استات حدا سمون تثبيت تغبرلو وصيت مرجع مسحابن وططن ترأيلين هيرو مكتلا بومبر زركبم 4 أبالات نيت كوميشن أبزهبوا غازيطاو مغلصي واننت وصيت مرجع كنوسد أي كألنا بمبال زلوم تقاوم أفليطم نيرم زي غلص بحر أغباب تحزه ناي زغص مسرح مرجع نت مغلص مهابم كم زغددم دما تقيسم مكتل أبومبر نيت 7 أبالات زلو كوميشن أبزهبوا تقال توسغي سفيح مغلص كن هبينا ناب أبيات بيت فردن مخاد كفوت أفدغ سلازلو غزات حق كرغغص بمخانو كينياويان كهادو تمحصينا وكلتي نايت اودينغا زمرح سلفي أقدم أبزهبو مغلصي اتمرجع متفق كم زنبره تزاريبم نيرم كلت العلوات أبالات نايت كوميشن كم زغسلون أبستفلالي كبابيتات مفرح مسوارن مأسرتن زبصحم وكلت كوميشن مرجع كم زلوون أبو ومبر نايت كوميشن غليص نيرو مرص بريزيدنت ويليام روتو أبتسن سرعات أبزسمع مدره دس زبل مشاتي قبل حاجوس الدحر مغلاص جغنا قبل أبو ومبر كوميشن مرجع زلوون أدا غليصو ناي كلهم كينياويان بريزيدنت خوينا كغلغل مخانه دما قال بمئتاويو اتا هاجر نقدمت كتمت محسينو نتم انصارنا بزح ነገር ዝገበሩ ክብሎም ዝደሊ ዝፈርሕዎ ነገር የለን ሕና መፍዳይ ኣይኮህሉንዩ ንድሕሪት ክንምለስ ጊዜ የብልናን ክብል ሕድገት ከም ዝገብር ኣሚቱ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አህመድ ብወገኑ ኣብ ፕሬዝደንታዊ ምርጫን ዝተዓወተ ዊልያም ሩቶ ናይ ዮሃና መልእኽቲ ሰዲዱ አብይ አህመድ ኣብ ተሰደደ መልእኽቲ ኣብ ዝቕጽል ተግባራት ከዓወት ምንየልካ ኣብ ክልተውን ዘባውን ረብሓታት ብሓባር ክንሰርሕ እትስፎ ክብል ጽሒፉ ይዝርከብ ፕሬዝደንት ሶማሊያ ሐሰን ሼክ መሐሙድ ብወገኑ ተመሳሳለ መልእኽቲ ኣብ ትዊተር ብምጽሓፍ ንረብሓ ክልቲአን ሃገራት مسمرس بريزيدنت كينيا ويليام روتو نغسرح زلو قربنا تغليص لا كلتين هاجرات بسنك زلوان دوباو مسحب زندناتاتن كحرفن كمحايشن مصنحي يذكر هاجرويد كان تقدم بشكلة إيرترا ناي تحت 23 عامت شدوش تقدم تحقيفة أبتي كاب 10 شومنتا كساب 20 شومنتا نحاسي فرنسا نابل 50 شومنتا جيزي زكاد توردي لافانيرا نمستاف ناب إيروبا غني علا بأسلطاني أم موسى آسيا لتقلها هاجرويد كان تقدم بشكلة إيرترا تحت 23 عامت أب شامبيون إيرترا عامت خلت تشحن 20 كلتن سالسين 40 درجاتات واتيا من بارا يذكر أبناي تحت 23 عامت تشلمتي ورقن برر الميداليان زخونو نيات رؤسومن ميلكياس قدوسن كومخ سيلا ولد ميكائيل كوشت إيرترا كومخ مسغوان تاكويبيكا زوادادرو إفريم جبر هيوتن نهم زرعين مسبرو تاج كونتيننتال زقدادم محر تولدنكا أبدقا كابصاوت تتصاوت وسيغا إيرترا بحفشا بشدشت تقدادم تكتوادادريا نيات رؤسم مالت حون قديم تقدادما يميرون رؤسم سيلا ولد ميكائيل أبلات كلب تيلو كخونن كلو حو نبروفيشنال تقدادما يمرهاو قدس زغون ميلكياس قدس دما أبل غانتا أسبيكيو أبتب علت 10 شومنتن حاسي 4 كيلومتر بالشفن مفلمي بريولوج جمر وددر تقدمتي بحفشة أب 10 مدرخات شحن 237 كيلومتر بمشفن علت 20 شومنتن كزازم يوم أبزو وددر إيرترا تركبن 24 هاجراوين غانتاتاتن 3 كلبات فرنسانين كساتفا إزو وددر اتناي مود أتا 3 مدرخات تررت عقبات زلو خوينو نتساوت أزيو كبده كم زخل بأغا تقميتلو كاب هاجرات أفريقيا اتا أنكو أبزو وددر تساتف زلا هاجراويد غان تقدم بشكلة إيرترا يا أبزو وددر هاجراوين غانتاتات جرمن أستريا أستراليا بلجيوم كولومبيا إيطاليا كازاكستان فرنسا حبرات منقسطات أمريكا كندا زركبن 24 هاجراوين غانتاتات كساتفين هاجراويد غانتا إيرترا أبزو حلف عامتات كاب هاجرات أفريقيا بعبيتن بناي تحت 23 عامتن تقدمتي تسبلل بمبال قداميت بمخان أمام راح تركب أبشحن 961 زجمره تور دي لافينر مدرخاتو مستور دي فرانس زماساسل كوينو نتحت 23 عامت زعد ميوم تقدمتي عدل نمهاب زكايت وددريو تقدمي حبر السوفيت نبر سيرجي سكورتشوف اتونكو أبزو در كل تجزية استعوت مخانو سندات يحبرو استقدمي أبشحن 970 شومتن كوميدو مشحن 970 نتو در كم استعوت اللي فلات أب كل تشحن 10 شعتن تور دي فرانس أب كل تشحن 20 حدن كأه نيجيرو دي إيطاليا استعوتلو كولومبياوي إيغان برنال أب كل تشحن 10 شعتن تور دي لافينر تعويت اللي من بارو زكريو
ማዕከላዊ ሱዳን ኣብ እትርከብ ግዝኣት ሰሜን ኮርዶፋን ብዘጋጠመ ናይ ማይ ሓደጋ 19 ዜጋታት ከም ዝሞቱ ሃገራዊ ቤት ምኽሪ ሲቪላዊ ምክልኻል እቲ ሃገር ብመንገዲ ዕላዊ መርበብ ሓበሬታ ሓቢሩ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ ኣብ መላእ እቲ ሃገር ኣብዚ እዋን ሓያል ዝናብ ይሃርም ብምህላው ዝተገልጸ ኮይኑ ብውሕድ ከዓ 219 ሄክታር ናይ ሕርሻ መሬት 5345 ኣባይቲ ጠቕሊሉ ከም ዝዓነወን 2862 ድማ መጉዳእቲ ከም ዝወረደም እቲ ቤት ምኽሪ ሓቢሩ። ኣብ ሰሜን እቲ ሃገር ኣብ እትርከብ ካልእ ግዝኣት ሰሜናዊ ኒል ድማ ሓደ ካብቶም ብውሓይ ዝተሃዝያ ግዝኣታት ኮይና ብድምር 2732 ኣባይቲ ከም ዝዓነውን ኣስታ 690 ድማ ከም ዝተሃስዩን ተገሊጹ ኣሎ። ወሃቢ ቃል እቲ ቤት ምኽሪ ዓብደልጀሊል ዓብዱራሒም ዜጋታት ኣብ ጥቓ ሩባታት ይኹን ኣብ ውሓይ ዘለዎ ከባቢ ካብ ምንቅስቓስ ክቁጠቡን ኣብ ዝዘርግሑ ወግዓዊ መምርሒኣ ተሓሳሲቡ። ብኻልእ ወገን ሲቪላዊ ምክልኻል ሱዳን ከም ዝገለጾ ቴንዳን ኮበርታን ማይ መጨንጉዕን ሓዊሱ መጽለሊ ቴንዳታትን ካልእ ናውትን ሒዘን ቃፍላይ መካይን ናብ ግዝኣት ሰሜናዊ ኒል የምርሓ ምህላወን ነቲ ዝተጎድአ ህዝቢ ከዓ ብመልክዕ ረድኤት ክወሃብ ምዃኑ ተገሊጹ። ክኢላታት ኩነታት ኣየር እቲ ከባቢ ሂቦሞ ዘለዎ ሓበሬታ ብኢትዮጵያ ወገን ናብ ሱዳን ገጹ ብዝሒ ዘለዎ ማይ ዝሓቆፈ ደበናታት ይንቀሳቐስ ከም ዘሎን ኣብ ሰሙን እዚ ኣብ ሰፋሕቲ ከባቢታት ሱዳን ከዓ ዝያዳ ብርቱዕ ዝናብ ከስዕብ ተኽእሎ ከም ዘሎን ገሊጾም። ብመሰረት ማዕከናት ዜና እቲ ሃገር ሱዳን ብዙሕ ግዜ ካብ ሰነ ክሳብ ጥቅምቲ ብሰንኪ ዝዘንብ ብርቱዕ ዝናብ ዘስዕቦ ውሓይዝ ወድሪ ሓደጋታት ከጋጥማ ይዝረአ። ኮሚሽን ሰብአዊ መሰላት ኢትዮጵያ ኣብ ምዕራብ ትግራይ ክስታት ምክፍፋል መሬት ክምርምር ከም ዝኽእል ገሊጹ። ምዕራብ ትግራይ ኣብ እዋን ኣብ ስልጣን ዘሎ ናይ ክልል ኣምሓራ ክልላዊ መንግስቲ ካብ ክልል ኣምሓራ ተወላዶ ኣምሓራ ኣምፂኡ ኣብቲ ከባቢ ብብዝሒ የስፍር ኣሎ ዝብል ክስታት ካብ ዝለዓል እቲ ጉዳይ መርመራ ክግበረሉ ሕቶታት ክቐርብ ጸኒሑ እዩ። ሕጂ ከዓ እዚ ጉዳይ የጋጥም ኣሎ ድየለን ንምርግጋጽ መርመራ ክግበር ከም ዝኽእል ናይ ኢትዮጵያ ትካል ሰብአዊ መሰላት ሓቢሩ ኣሎ። ኣብ ትካል ሰብአዊ መሰላት ኢትዮጵያ ዳይሬክተር ሕግን ፖሊስን ዝኾነ ታሪኩ ዋጌታቸው ንማዕከን ዜና ድምፂ ኣሜሪካ ብዝሃበቶ መግለጺ እቲ ጉዳይ ሓቅነቱ ንምርግጋጽ መርመራ ክገብሩ ከም ዝኽእሉ እንድሕር ኣጋጢሙ ኮይኑ ድማ ኣሸቓልዩ ክትብል ተዛሪባ። ማዕከን ዜና ድምፂ ኣሜሪካ ከዓ ምስቶም ኣብቲ ከባቢ ብፍላይ ድማ ኣብ ከተማ ማይካድራ ዝነብሩ ወገናት ኣብ ዝገበረት ትርክብ እቶም ኣብኡ ክቕመጡ ዝጸንሑ ተወላዶ ኣምሓራ ንሶም ኣብኡ ነበርቲ ኮይኖም ጸኒሖም እንከለዉ ንዕኦም ዘይኮነ ነቶም ሓደሽ ናብኡ ዝመፁ ዘለዉ ተወላዶ ኣምሓራ ዝለዓለ ኣቓልቦ ይወሃብ ኣሎ ብምባል ናይ ተቃውሞ ሰልፊ ከም ዝገበሩ ሓቢራ ኣላ። ከም ዝከር ኣብ ዓመተ 2021 ወርሒ 6 ብማዕከን ዜና ሮይተርስ ተዘርጊሑ ኣብ ዝነበረ ጸብጻብ ናይ ክልል ኣምሓራ ሰበስልጣን ተወላዶ ኣምሓራ ናብ ምዕራብ ትግራይ ብብዝሒ ክጉዕዙ የተባብዑ ከም ዘለዉ ተገሊጹ ነይሩ እዩ። ርእሰ ሊቃነ ጳጳሳት ካቶሊካዊት ቤተ ክርስቲያን ጳጳስ ፍራንሲስ ዓለም ብሰንኪ ድርቅን ጥሜትን ዝተጠቕዑ ህዝቢ ሶማል ከይትርስዕ ተማሕጺኖም። ኣብ ቫቲካን ካብ ዝርከብ ሃዋርያዊ ቤት መቕደስ ኣብ ዘስምዖ መደረ ኣብ ዘተሓሳሰብ ኩነታት መነባብሮ ዝርከብ ናይ ዞባ ህዝቢ ብድርቂ ዝተልዓለ ቀታሊ ሓደጋ ኣጋጢምዎ ኣሎ ኢሎም። ቃሎም ክሰምዑ ዝተኣከቡ ብመኣይ ዝቑጸሩ ሰባት ሕማቕ ኣጋጣሚ ኮይኑ እቲ ኩናት ንኣቓልቦን ጸጋታትን ስለ ዘስሓተ እምበር ምቅጣም ኣንጻር ጥሜትን ንክንክን ጥዕናን ትምህርትን ዝለዓለ ጻዕሪ ዘድልዮም ዕላማታት ክኾኑ ምተገብአ ነይሩ ኢሎም። ኩናት ዩክሬን ካብ ካልኦት ቀለውላዋት ሚልዮናት ዶላራት ብሃንደበት ወሲድ እዩ። ኢትዮጵያን ጎረባብታ ሶማሊን ኬንያን ኣብ ዝሓለፈ 40 ዓመታት ተራእዩ ዘይፈልጥ ዝኸፍአ ድርቂ ኣንጸላልዮን እዩ ዝርከብ። ኣብዚ ዓመት ጥራሕ ኣብቲ ዞባ ኣሽሓት ሰባት ብጥሜት ወይ ብሕማም ህይወቶም ስኢኖም ኣለዉ። ትንበያ ኩነታት ኣየር ናይቶም ዝቕጽሉ ሰሙናት ከም ዝሕብሮ ንፈለማ ግዜን ተኸታታሊ ሓምሻይ እዋን ዝናብ ኣይክወቅዕን እዩ። ብሰንኪ እቲ ዘሎ ድርቂ ከዓ ንብዙሓት ስድራ ቤታት መሰረተ ሃፍትን ውሕስነት መግብን ዝኾነ ሚልዮናት እንስሳታት ዘቤት ሃሊቐን እየን። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።